ከጨዋታ ውጪ ሆኜ ቁጭ ብያለሁ። Oh my god 50 عدمه غيره 40 عدمه غيره اندحر زي ولدت ገንዘብ ሊዋ ኮይኑ ከማይ የመንሰይ ስራይ ይቀርባል ያ ትፈልጣለክ ምን አድባጭ በገንዘባ ስራይ ትገልጽ ትፈልያ ነርኮል ትላሳቱን ስለሌለክን ነርኮል سرحناس كنركول لينا سلام نبرسات إتاوي تبجانل تخاتاتلتي همين ياخو فتحنا ليكم أنا بوغني جامير مسكن سلام نأخو بس خاتم وين كم أنا سلام نأخو سلام كتخون بعلت ولد تسفاية لما عندك زين بس أخو فيديوهات مالتيو لدقن استيو أحيان نخونا مالت راح لدقن استيو دقاعتي حلو فيهم دقن استحواتي دحر الفيديو زي بتعب بزح نقر تحسوا أيخن من هذا ليتو مرعخين عارك لي باللخين كومنت لاخر خمسين كل قدميت لها خلينا نصحف حواتي نصحف مالتي إنه نخلنا يلوكل زرزرة بتعمي كده أماكنيو إلى يجازي فيديو متأيل له بس كعمة الرشاب بتصمنا بتخكل غير خناد متسيخن بدحريب بزح نقرأ بدخل مغير كيف الطريو مالتي حلالاتي لازم فيديو قبلك 20 ዓመት ሳይሞላኝ በወጣትነቴ እንደዛ ሲያጓጓ ሳይረግፍ ውበቴ እንደ እግር ኳሷ 22 ሆነው አባረው ሊይዙኝ ሊነኩኝ ተሻምተው 11 በግራ 11 በቀኝ ለማያስ ሲሯሯጥ ያዘኝ አይለቀኝ መሃል ላይ መሮጡ እኔም ደስ ሲለኝ ለአንዱም ሳልያዝ ቀኑ ገሰገሰ እድሜም ጨምሮ 25 ደረሰ አባራሬም በግማሽ ቀነሰ 25 ዓመት ላይ ቆም ብዬ ሳየው እንደ ቅርጫት ኳሷ ለ12 ሆነው 6ቱ በግራ 6ቱ በቀኝ ለምርጫ ሲቸገር ከመሐከል ሆኜ አሁንም አልመሸም ቆይ ልምረጥ አልኩና አንዱን ቤት የለው ሌላኛው መኪና አንዱን ሀብት የለው ሌላው ዲግሪ የለው አንደኛው አጭር ነው ሌላው ቀውላላ ይሄኛው ፋራ ነው ሌላው ቀልቃላ ከኋላና ከፊት እንከን እያወጣው ካንዱም ሳልጠጋ 30 ዓመት ገባው 30 ጨርሼ 40 ዓመት ቢሞላኝ የጊዜው መሮጥ እጅጉን አስፈራኝ የፈላጊውን ብዛት በመቶ ሲቀንስ ሁለት ብቻ ቀሩ እንደ ቴብል ቴኒስ ለሁለት ሲያበሩ እንደፈለጉ ከጃቸው ሲያቆዩ ድንገት ስነቃ ድንጋጤ ወሮኝ ከሁለት አንዱ ለምርጫ ቸግሮኝ በጥያቄ መሃል ተከብቤ ያለው 50 ዓመት ልደቴን ይኸውላ ከብር ነው እንደ ጎልፍ ኳስ ላንድ የሚያበሯት መሆኔን ስረዳ አንድ ሰው ያዛት አማራጭ የለኝም ይሄንን አግብቼ አንድ ልጅ ወልጄ ራሴን ተክቼ በያሰፍኩና ከራሴ ስመክር ለካስ 50 ዓመት ላይ መውለዱ ነው ችግር ያን ሁሉ አባራሪ በትዝታ ያያየው ከጨዋታ ውጪ ሆኜ ቁጭ ብያለሁ ቪዲዮ በደንብ ገርክን ሰማዕና አይخن ሆና ምንም መርህር ኃይል ላይ ፍትት ለለዲያ هم يكمل بقى ذا فيديو تحت ورد على الجاليري شبكات تطفوا له تنبرك انت له قال خفيت خل ما انت تسمع خلايا قد ام كنت ترصعه تحت ورد مالتي اتندي تمر عخين او زلول تعد بالله خن حواتي اورد اخن انا اريد يعني ثاني عني اللي خصو من غير الله قال ورد لنا اورد اخن اما قلنا فيديو لله لا تمثل مالتي بتعمل لما سلسله ذا فيديو سم بدن بغير خن خلاص مبزحتين تعزبان تخيل اخي او زلوا 30 عام لغير الله عيل 40 عام لغير الله عيل مبزحتين 50 ول لغير الله عيل نما نيه نعمت قال السيتي 50 عدمه غيره 40 عدمه غيره اندحر زي ولدت ገንዘብ ሊዋ ኮይኑ ከማይ የመንሰይ ስራይ ይቀርባል ያ ትፈልጣለክ ምን አድባጭ በገንዘባ ስራይ ትገልጽ ትፈልያ نركول تلاساتون سلاللخن نركول سرحناس كنركول لينا نحبكن فح كان فراجا نيو ناي مكينا فراجا نيو حلم بولج فحنا بلكن صنع غنزمو خاو نركول لينا تلا حافت غير حافتي الناس قلعه لايف قالك نركول لينا تلا ونلخن الله عبيت نشتغل سعود 4 زغاره 5 زغاره 5 غوري 5 غوري سبعي بقرش غنبر فوتي يمسك زي أتفلت عليك سبعيك ود 5 ود 6 خيل سبعي ولا ود 8 خيلو سويت تخدي يا بعلا لمن تايلا لجنزب نسخي جنزب سلاللكي منع شيء تو منع شيء لا أخ مصي يقولي لافت مدرس لجنزب ولا مالا أي مص كبدي زيتو رؤية زلك ذلك الناس الذي نركول
لينا خمسين قبل كنا عدمخن جنزبكن سرحكن سدتكن تجاويتكن بشرش ولا حفات بدخنكن زيروي جنزب تحت قبلك جنزب أكيد كسائي قبلك كم دليت كسمعت كزي تجاوته كم دليت كزي تولدلو كم دليت كهيوت كزي تمرحرو كم دليت كعالم كزي تري اللي جنزب تاي قبلك لا أحد تاي وقالو هو سلذي كتنقق على لك مخان تأوي كل وصل عدغن عدنا بوزعنا قوي هو كنتي كل ده تصديت لحلف الله ولد ناس عاوز دري عاوز عمنا ذا ولد ناس تصديتهم بيا ما يتصدت تصيف كذل محاورة نايلم ولد تصيف ذلكم كذا ختمان جز أو كتما جذا فوق نجز مكينة نجز خمسة نجبر جلخ نجبر كويس سوي علام وزل أمر الله جيت وأنا نجر ولدنا خلهم تايجور نيرم حارسهم وسكيسهم أبيلهم يوم لعنا واسي حمنا سلذي قفات ولا خمسة ناتاتهم هيوت سكنبر بخليلو كتنبر تخلي خمسة أو عاد ناسي ينبري كاو كفوا عيني سدت كل كذا السدت كتنورة رزقها زمان نازا سويت فيديونا نامقنا حاونا فيديو مع رأيين مالتيو حد عينت حساويين لها عندما كنت تطفئه جنزب خني تبخنا أو ساعة سرحة أو ساعة تمرعية أو ساعة قم نجر خنا أو ساعة لا يفن على أحلفة أيو نجرو نا بدعم بزح نجر تمار خنا تسفى جبر إذا كان الحدث تلفون خن سبسكرايب جرا أخن نبرات لخن خن دمولك أخذ جزيها مستبرات تعني ما برت تعخنا يفلين لا الخي حلالات Goodbye.